hasa harbit fin odtehtan baritobrari agitaka bihsono nahar si saal ke baritommala ka addaara la ukum modday da feisen dowlad ke partikta mallo si sit suktehtan na awsira si he dawriti mirahinu kem donna harka ka fayeli mirahini xoro idabisen Rusia ke Iran nahna mayta kohamni hagida de goysono tittingey abenih mi adduti Masakadale afarak manga farrat mahmisoyna khne katta tatobuka assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh sini kinahay katta tasuteni midagi mashasay da gulisi li tanmi ala abdul qadiri el hafanne katta tanamal masakadalo xina alhamisnam Adda aara laayi xarbiti fin uittehtan hitan bari tobbudari agita ka bihsoonu hukummur da dafeisiyani hini nimeyti middigam. Tama hukummur da dafeisiyih araxa laayi afarraka ka kanaharsi saal xajji awal arba ke ifdarik bari tommalak professor burhanu negga elle gaitimeyni hini nimeyti middigam. Adda fakotu Muhammad Silak katta tenno. Federica Ibaritoon Malaka Professor Barhanu Nagake Afaraka Kaya Kanahari Saal Xajja Awal Arbaay Xuwaxaad Arkisaay Finaciseeti Tana Barito Buraadi Hidisoon Huwi Adda Arta Arakaay Darasaggidi Barito Hubralaay Ukummo Dada Feysin Taara Xalaay Federalakaay Barito Malakaay Professor Barhanu Nagay Abini Hayyabalaay Arkisaab Butaay Afaraka Kalaay Barito Fanteenani Eddi Anukoy Mangusi Yandadus Fanteenani Toon Nakaadu Koy Sehdati Buralaay Bada Barsele Taabiti Takataasakaay Sugeeni Hienimki Barsele Koy Barito Buraadi Aka Finaciseenimik sababay baritihti tanaay xigilta hura tanimi fade waitiksa yanamay iyim xigila kaay taar xalaay rakaakaya kanaharisa al xajja awal arbaay abeen ya yabalaay junta arakisaay buddaay afarkatu koi itoopya ya gireni mihadafay teeti kelli baysin yanan gubukinni tanimki arakisa buddaay afarrakaakaya laay tankii kuna barito buraadi inki finacisakaay afarabul tabankii kuna barito buraadi tuddi ikiru abdeh tanimi addusim baadu biya kittihin mana iske hullati baadun ki tumai le raten kilmat alinkin kilmat rasul zarra baaduk te te yani zarra kilmat rasul to nakad kadak sarbate labata ni biliyani birrik daga kisara afar albatin daga nal yana ma away kilmat rasul da ina adu ko simle yana ma taakin ku fadi adi harbi ko ba yakai ko ba kan tumali tumakal tamaha labha ka sukte ka alamin ki harbi kala ka lekim فدي عالم انك حربي لك عليكمي اسمتانا انا حربي تحل لسا كل سكون انك يا ويلنا انك تويتو تويتو سيادايتي حايلا سيادايتي حايلا المعنى عندي حايلا الوقت انك تبع دولتك وفرحة دولتك قدم الاغياني سلاح القدم الاغياني معنى كاد امتنك انك كيك دوكو تحربي سوتي تاكي نتوكا هاي كادو تاريخي الدعارة درس الدعارة كدرس كده الكادو نميها توحة دو بريتو بودا فو حفنا اللي برتانا اللي برتانا اللي أكمني يعني بريتو بودا دي أما كيو كده ماي تاكي نتوا كان نهتني حان نهتني مي كادو الدعارة عفرت عفرت كم كذا درس كده تيك بيقني بياكرحكو بروفيسور كادو سنحة دولفان دي كورس تساكوني ما ندل جيتين ميني ni abeni hanim mahala afar raka kai ke afar wa ummata mi ga ala baritum malakai professor ken dai kul sale ka tak hisna ain raka ke kai baritum biro kon har sa ala gifta ali muhammad asiyati abeni ya balai darsa gita kai ene kai to haddo baritum bulai tak ko ta titnay usba disney ga bakal tan fanay baritum biro ka tatta ma abelimi adusim adar da raka kai baritum maktabi sa ala junta adar hay xulte sukti titan odro baritum bulai bar sari titan mai sitta kai abak sukti titan en ka sisa kai ta baritum bulai garsi baritum bulai helal hoy sukti titan baritum bulai نيتني ميس حسم اللي حبلو بروفيسور برهانو نجاكي حج اول عرباي تابري توبلا لاي خور دا بيسان ميتا ما غيرسونوي دين او سيرسي حد لوي نمل في تبان كيفري لجدكاي بارتي كي دولتا كاي تامها بني سو لو سي سيك لكلاي مراحيني اندرين هراتي هي تديره تاما غيرسي هني معدو تم تما رحلاي ركاكاي رسوكي دعورت مراحيني تلهي حكاي andarin raati taddeera xurda bisaan meheta ma abeeni hanin meeti middigem adda fakoot ahmada damni hidayo sele
او سير صحه دوله دم مسونه کو با هيسول سنه نمل في تبان کې فرایت لګ د مسونه کې دولت ته مه اقرار هب بن سو اکسي ساکاي غړي سکسوګين هنن کو سعي مور رايك لا کار فايلو مراحينو کې فانت مراحينو حور دا بسان مه تا ما ګرسن بار حد دو کې نرکا کلين کې هب بن وګيت مه ان الګن سمعت المراحين کې نل تندر کې کا عقوي اب بن سان مه تا مد ګوسا ګيت مان مرکا کې سعي بعور کې ګنو ګد د د سي بيرو کوي سعل هن حج ابراهيم عثمان يس حسن تبنا د عركي رسوک شوکتي دلتن تاند سو صدا يعني نواد اللي تانا نمل فحره تابسني يعني من قوين يعني حور تابسني ميتا ما كادو اللي تانا كاوك ابونو كادوكو انكي هني هم راحين دغنا كحرين كني مثبته ان شاء الله اما تنتني من الحور يا شبكيني تابسانا قلا كادو اللي السادس انا مرحله السادس انا هنا روح كحييني السادس انا ميتا ملامع تام اندر راتي حق دي كادو مو دحو بكان حين يحضروا كل ذا راح حضر كادوكو حور اللي يا شبكيني هنا حنحرك حور يا شبكيني السادس انا اهتماء اللي تقيت انتن راح كل إذا عارلا بكامير أنا مهتمة تقيت النهاي طبعا هني إن شاء الله كل سلسة انتن تاما أصلا تلسوك لنا لا ما تويت انتن مدب حوري داب سي ساعتها معناه ما نقول حوري دلا هني هي شبكة هني وحور كادو إن شاء الله اللي ما ترسنا هنا نقول أبل إنه هو متى أوي دم اختي سيه ما بلا حرة داب سنة حتى نهي أنا يعني حركة داب سنة هدف إيه معنا هنك سطوع لأن يابلي لي مثبته ودرك أكخر عنا هنا تام قوي تام مثبته ان شاء الله راحتك هنان النهتام ما بينه ان شاء الله مراحين حور دابسان دبو حنا دابسينين حور حناويسان مالدي قلق تامتان فردين تحتن يمكي اي سعيت مقال حد الحور اللي دابسينين ننقادو اي سعيت مقالك بارسينت بريتوه كل جي جيتي سو براكيتو نه مقالا ديني سو قصو هدلاي دابسينين نيابسنين انفايول مراحينو كيف انت مراحين ايامهي كسا عقا من در كادو لكا حور دابسان مابنهي اه كادو لكا انكي هنهيان بارولو تنتو حميتان يتنفكن تي ندكا كاي كادو لكا دفيسي هنا هنا فكن كني مكما كعكو اكدنا نتاما كل حبوتو حرر دابس نفردينتا احور دابس انا كادو لكا من قوت الدعلي مكما كعكو نانو حيل لونا كن فردينتا امتها حكو حروس دي حار حل دابس نهني هي انكي كو كو سعيل لكو كسغي هنا هي ام فانتيناي برسينيت كل جيل دابس نه نمها كادو لكا جيت سوبرال كادو لكتو نه كادو لكا دابس نهي سيدي حكادو لكا اي سعيد في مقالها دنتو بيه ورال دابس نهي احكادو لكا كتمتا داي ورهيانا ما اكار ما هو الدرقة بكالا هكدي اكناني مكل حبوتو حر دابسانا مهتاما ننابنو قرسي مراحين كادو لكا بانفردنتا امتا كادو لكا اهال كادو لكا تايا كبتان فردنتا هيانا ماي كل دفينا قمدلا اندني رات دفي سانا مه برنامجي ركاكاي حد من الدفي رسي حد من الكادو دفس نهيانا ماي اندني راتا محا فرديما هنكاتي كي هوا ملاقو فرديما هيانا ماي برسر قادو عفر بارو نعيم بارو كنيمي كما قعوكو هوا ملاقيا ماته بارو رمحوطا ويسر قادو لكا صدقا قادو دفننا هيا نماي حركادو نمان نالتني هيا نماي نهار ستوهو يكمين حركادو طولا يكمين حركادو دابسا نمفردنتا هيا نماي ونه هنا قادو لكادو إراوهو سلالة اللي قحانا هن نمفردنتا تنيثن حدا دابسا نمفردنتا هيا نماي يكمين حدا محا انتكاتككي انكيك صدقا ليه ونه هنا يكادو لكا اكي حر دابسنا هن نوعدي او اي حديث تنمي نم بير ربطا مها حر دابسا يربا هيا ننتن و حر دابسا كاتككي حر هنا وسانا تنبكي اكي مرا راعي هن هيها سدال تاكي يكمين هي عبين مي حد نلكا يكمين يكمين مكادو اكا جيت انتم ميدر معنا حر ميركا جيت ما مثبته صدقه تكي هي نما صدقه الجاريه نور ربي غمدل ننتم في مي هي فيل مراحينوي اكل فانت مراحينوي دكا كم بيك سوغي هي هي انكي حور دابسي تاملك ما حسنه نهراكا اسعيتي مقال احدين سهمي على نلي حبيني هن انتامها نهرا كل سلقة دكيني قحساهاي اساكي هيرو لنو هن حور دابسي هكرارو او اي كادو دابسك ما حسنه تاو اللينا نمي مقال احدين سه دنتوس علي كوت بيه براها داي حورو اللي فردين ميان لا كلو جيك دبهانا ما او سيرا سكو بوريس بيروها داي ففنها دابسك ما حسنه او اي راعتيه تنين كادو مقال الدرا كل عليها فتح حركة هذا بين تناي كل عليها فتح كادو يكمن حوركي يراو حورك هذا بين منها فكنا لأنه هنا نكرار وراحة حينا جدي أو سيرة سيحدلو إن كنو مو عده ده حتكي دفينا جمدل كي دفينا كنهار الكادو سديها حدا دابس دابس أمي هكرار لوكسونه هي وهي تتايا هنا هنا وعدي لحبول كي كنتون تكيه تن حدا أساكي مسحنتا دفينا جمدل فانتينا كي أسعيتي أو سيرة سوكاي سعيتي مقاله ديني سول إن كنو عده ده حتكي سديها حدا دابس أمي تديرا لوك ما حسنه هي أنا ماي إلا حبل فيلو مراحينو كيف أنت مراحيني أي سعيد أي أفهم بوك دوبت الدعارة حد لوي أكو جيد تحت عند دوستا مومت جفني يا بن
عفرك كيك بريد طبي روي رسيتك دعوري تكي قابو يسيني هنين كونو بولوك دقيك كهني هن بارسيني تهي مسين كحوغا اي دكا كان يحيني هنين ميت مدقم الدفاكوت زينو كدريك كتاتنو rakaakaa kay barito biro koona rasku tayeetani tan barseenitihi idi koysin dhicsiitaa tan ita miibito ila luq xatiimad loogii magaalada ay dakaan yixeen miyas xasan rakaakaa kay barito biro ku xigila saclaan giifta maxamed ibraahimi taay dakaan kan yixeen miinkii tan ita rasitiki gubad geetin taa tan dhuurtiki tayeetani tan koona bolta keetani tan barseenitihi yixeen ay dakaan kinni miyas xasse kala kalaay suqteetani tan xaalati tee manalay misoosna arxu ku duuday barseenitii ka haanahiin haa yixeen dakaakan kinni tanimi warsem taay dakaakana ay loog yak nikay to haddo horito horan xeyninaya akaan ximi inki hinihan goona rasuuy keetani tan daurati haddulu goona bolta keetani tan barseenti hinahe haa dakaakana barsalu masinka xawag hinna maykaadu psychosocial support harbiti masinka xakak biakiteetani tan bartiniti baritum miraahinun kiin hiyaka yam hawehin hinay dakaakana yanamay ay dakaakana maxa marsalu xarbi xaaluta la suugteetani tan dariifala mangootani tan biyaakaya masenka xad biyaaka biyaakite bartiniti barseniti ayunta xadulkaadu tunnaga xabiyaakiteeta abtayunti toysa asaaka hay dakaakana aasugeheniyan xaalatak mannal yasasa cunududaanahiyaanmi leesasa cunududaanni xoogdaadii keeni عقل اللي كيني طب سانه هني هنا إذا كان أنا ماي إذا كان هدفه جن وعدي كدم مع إذا كان يا سجيه أنا هنا حالة اللي وقت اللي جرند عهني كني هي أساق كون بولي برتين برسين تكاهن حمي إذا كان نل هفته تنمي برسلك منجو education sector هنا ما بريتو لود اللي تام تحتني تام معنا بتو يقال لي منجو تكاهن ما أساق إذا كان نل تحمي دي كونس dhisitaan yen dhisitaan intan ma bitu heglaahi yanamay to isaa dadka kan si tafana gaxisaayna wadi oona bul oo akelne xeehi akoona bul kaadu kulli daar rubbihi raacihiin hem raahinu ritum raahinu ke barseeniti ila bartenitke ayun tafana ayda ka kan addahu bisleehi rakaaka ka barito biro ku barseenit dad dosi directoryan gifta afkay ali ila dosi nalay barseeniti ayda ka kan ka hayxinimi barseeniti ayda ka kanay tu dhiclinki nimi ugu taakaay keen hayxin ayda ka kan kinni tanimi aad dosen kan hayna ayda ka kana idukans kakiyan maxmo bitto heglaanah gaxka barseeniti misin ka hawak ayda ka kan hayu geetinahay ayda ka kana du nahar si waqti ay saciti ka barseenit college in xisugnina mabulki taban taketan barseeniti asaku log yak in ka to haddo barto braake awashala bolki kuntum awashalino ho yakelna mabulki kuntum hunhihi ayda ka kan meenal akukki timahena ayda ka kanay ayda ka kan ka fadimimi barseeniti bartenitke daltani hinki fadimahena ayda ka kanay mangum harbilisku handa urutil iki temete tan barseeniti ayda ka kan ka hanhimi laakin awaya inki tan ba zon kono zon linki nahenana ayda ka kanay ayda ka kan barseeniti mangum tuddi ilehi wahu yan wadi harbi illa sugihan darifal tanitan bartiniti a sugihan harbi ku takbaritu taabikeenit bodama ka fayu keni hayna gidi idi koisi kiya walaytu yan yan gifta gezahaye le mesay la adu seynalay idi koisi yanamay barito uqulanan kin ku uqul ya ka habana inmay oromo huraka ka ya mara raka ka ki afara ka ka ki ni tanin ke bartiniti mi'ralatu ya ka habata tanin hay barseniti tu xidu ta ke tan ay daga kanite hayu geeti man inmi yes hasan tunah ka ad ku junta arkisa afara barato ya tanita warartay mangotani tan barito budadi fin ten takay kahay rakaakaay dowlata ay bartaana barsaanami taamay imbiseeta wakaaynaanu kaadu kuy barseeniti ay dakaakana ay kahay xininni taamay abnihinimi yes xasan tamay dakaakana ay kahay xininni barseeniti sinilkatu gixininni mablalay ay dakaakana kay mangootani tan tu dhicite ay kakaay geeynan dhicnahna ay dakaakan kinni taninke ay dakaakana kay mangoon bariteeninke ay dakaakana kay barteeninni baraabar si tan tu dhicite abinalay ka taamitaanina habeloon mi cadoosem akelna yahaynin ayda ka kan hadda waqti ki ka dhamacayneen ayda ka kan imbo wagina ka tii ki masinka xawag dhicstaaynayaan ayda ka kanaya
حربي الدفومهن يعني هم برتين تيانو برتين تيانو كلا هيون تينو أكل وقتها تني تني منها بينهن أيدك هكناي أيدك هكنا كدم عهن يعني أيدك هكنا كنكو منو أككن إنه اللي بريت هاي نهنا قتلا كادو بيها هاي نهي برتين تك مسنك حا ملاجانا كي برتين تك كاتونها مسنك حا ملاجانا ماي حربي الدفومهن يعني أمريكا دو مانجو هنا نجيب دابينا يبلهي جيب دابينا كيبلهن يعني مكنك هايتي أوي بحرية فوتي مه برتين تل بيتان فردي مختن وديرك نك كرعتي برتين التني توهين كيس سبب كا تحاربيانم عايد كا كنا كادو وقسيس أكنمي مسين كحوق حاجد كي أينتينو وقتيه إن بو حاجد كا وحرب الدك كي هني هن دعوري تلي حربي كودرلي ومتى ما نرعتين كي مو بدو رعتا ما هو حربي مسين كحت تعبي فاقسنا يا برين كي ونح كادو مانجو تعبتيكي مانغو حاجه تخبرتني هي بارو مانغو مو عيب الدفنتي هي مانغو بريتو داريكادو فينعتي بارتين ديركادو دغارلا مانغو تن حلوايتي ارك حسابهتي تن انت مديغي هي وهو كينوكو ولي باهنين بارتينتي وهو مسين كحد كين بيكايتي بريتو بودك ديريني مخين ما ساهدكا والتي دبوكي تانمكا كين هي ايدكا كان حيوكو كيني هم مبلغ هذا من سنك حكا دو كيني من سوسكا بريتو بدفانا حكا حماتين النهاي إفدارك دولتان غاروي حاجي ده اي فافكي ايتيوبيا كا ارتفشال انتلجنسي انستيتوتوي اويتا اللي تبا تبسونو دعانه نين حاجي ده لهتي تنجي ابينه نين ميت مدقم اداغ اخبار لهنا الدفاكوت محمد عبدو كاتاتنو فدرالك دولت انگاروی ایفاف که ایتالیا ک ارتفیشال اینتلیجنتی سیتال حتی مکای مرحله گوریت تن تفعو کوی اوتی تیتا ایون تفن ایله گفتن دو ده تنی تن گورلای سیتینگی بینه نمی عدوتیم تمرحل گیتین ده تن اینکادو کوی فدرالک دولت انگاروی ایفاف اک نارسی سال دکتر لگزتلو که ارتفیشال اینتلیجنتی نستیتیو کو نارسی دارکتری هنیان ورک اجتناع ایله گیتیم تمرحل کادو کوی دکتر لگزتلو ایله عدوسه هنینالای اوی عصری مرحله تتن تفعوكوي تاكيتني تن تامومي سيسيك دارو تباهتان دو دهتني تن تامومي كنوكوي اويتي تيتا سيسيكوكوي ايون تفن قفسان ميهتاما سمعنا لكا تاكيتني النهاي ساهداي تبوري جنيهيني ان مرحق قوري تتن تفعوكوي تامتانم ديركي كنوكوي ارتفشال انتليجنت اللي حتي مكاي ابونو انهين تامومي لستنجي بينهين نمي يسحسم تاما ستنجي كادوكوي تاماي ميهتان دارو تكاه باهتتن الناكي مرحق قوري تيتاي اوي عاسري حدول كادوكوي كونا لانجلي ستنجي بينهين نمي يس حسم إثيوبيا كارتفيشال إنتليجنت هنستيتيو كنارسيس على هنيان ورك أجاشناي إسلقتو كلا عدو سيهن النلاي دولات أنغارويه أيفافاي أمتها يحينيهن أويتي تيتا سيسوكوك أيون تفنكه قفتهتن النهاي ارتفيشال إنتليجنت هنستيتيتو أبتهتني تانتاماي دعو تكاكين سولتهتن النه أبونو أنهي نميس حسم أوي عاسر كادوكوي أويتي تيتا سيسوكوك أكابرا حتهتن النه كي أيون تفناي معيقور لكه قفتهتن النه مرحق قور التيتا ينتفعين فردين تهتن مي بدعسن ايران كي روسيا دريفك امني دي غويسون هوي ابانهن انت تنعكل مع الرئيسون الله دعانهن حاجي دال ولا لبينهن ميت مدغم يوكرين كي روسيا حربيك لكلاي روسيا بريزيدنت فلاديمير بوتين ان بوغفني ايران تبهن ميت مدغم ادفكوت ادريس عربن هدايوسله ایران پرزیدنت ابراهیم رئیسی روسیا پرزیدنت ولادیمیر پوتین لهی تهران مقاله ولاد سیتالله گریسین هنیمی عدیسین تما ولادای سیتالله گریسین هنی ادرو نمای تکوب بارو ولادای فوح فنکام عروسانه این نهای نم بارو علی فوح فنکا این نهای سیتاتو اکولی سمکای دریفستای که سلامه کام عروه یان این نهای تودیرهن ولاد کنی تنیمی یسحسین نما برزدنت تيسي تالي أبته تنيتا ولالاي نما بارو ولالاي نما بارو سايكي سلاماي دريفة سايكي سلاما كام عروسان إن هاي دودي قبلسي يا يكند أهي ولالكيني تنمي ورسن أركاكسي تاماي أبته تنيتا مريتي كادا قوتا تنهاي سي تالي أبانا ينينجي حلطوي فوحفنكا إيانا ينين إن هاي نما برزدنت تيسي تالي حاتم كاي دريفة سايكي سلاماي أكام عروسان إن هاي سي تات أقول سيمات كاي بانهن ولالاي فردينه ولالكيني تنمي عدويسن
سوريا الدلائي عركسية كما يشتكى بتاتني تمرتك دقويسان إنها نمبارو علي فوحفنك إيان إنها إيران برزدنتي كاد كويس حلته تنه تولتا يابه ننك تنبارو كاد كوي عركسية كاد دقويسان إنها دريفة سايك سلامي سبحر اللي ينقتلائي أكهم عرويسان إنها فردمه وللائي سنفنلائي جنينك إنه تنمي ورسن برزدنتي بوتني سكتو كوي لعدويسي يعني إن لايس روسي إيران أي برسلو كوي بعد حد سري كيساي كسلام أي سنك أكاد حرسان إن هاي ستين مالو لهان أقروي ستة لأي دو كمسانا كنه تريم عقيتا كاي عدويسن سوريا الدلائي تنبولتني تن تعبيتي كي بعوكي إبالعوي سلان قتالي أفريقون هوي محل له ينهن ولا لكنه ترين كي نمبارو عالي كادو كوي فوحا إيو هوي نمبارو ستين دعو تسولا كاي تنول لاي كدفا إداث له ولا لكنه ترين عدوي سينه ينمي شنو داغير حينا كيو إهن أويتي يسحسن مساك دليه عفرك من غافرات مهمي سوينك نيكتا تخصوك تيهتان توبو كوي لكسوك نهنان داغيتي أما قديتا دي سيل السوكتمي على عبد القادر والسلام عليكم ورحمة الله.